السلام علیکم گلیں چاروکاں، شما چارگئے منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی انچو شما کہ تمنیل سرا دیستگ، ما شمارا سرپدی دیں نمیران مبارک قاضی رسم چیلم، بزاں کہ آئی چل کدی بنت۔ گلیں چاروکاں، مرچی آئی فیملی نیمگا یک پیغامے بزاں واٹس اپ نیوزے اتکگ، آیاں کنفرم کتگ کہ پلان تاریخ ءَ آئی رسم چیلم ءَ۔ ما شمارا تاریخ ءَ ہم گوشیں ءُ فیملی پیغام ءَ ہم پیش داریں۔ شما بس ویڈیو ءَ روگ، مئے ویڈیو ءَ دیما روگ ءَ چہ پیسر یک لائکی کنگ ءَ بے حال مہ بیں، پرچا کہ یک لائکی کنگ ءَ شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، نوں بیا رویں وتی ویڈیو نیمگا، اسکرین شاٹ ءَ ہم ما شمارا پیش داریں کہ نمیران مبارک قاضی ءِ فیملی ءَ بزاں خاندان ءَ آئی ءِ رسم چیلم ءِ تاریخ پکا کتگ اور پوریں عوام، پوریں بلوچ راج ءَ را آیگ ءِ دعوت داتگ۔ نوں بیائیں شمارا ما اسکرین شاٹ ءَ پیش داریں، آیاں چی گوشتگ۔ گلیں چاروکاں، اے پیغام اردو توکا ایں، بلے من شمارا بلوچی ءَ ٹرانسلیٹ کناں۔ گلیں چاروکاں، پیغام توکا لکھتگ کہ مبارک قاضی ءِ رسم چیلم 22 اکتوبر بروز آتوار بزاں یکشنبے روچ ءَ ادا کنگ بی۔ گلیں چاروکاں، لکھتگ کہ بلوچی زبان ءِ نامداریں شاعر و عظیم شاعر بزاں کہ مزنیں شاعر مبارک قاضی ءِ رسم چیلم 22 اکتوبر بروز آتوار بزاں کہ یکشنبے روچ آئی لوگ پشاربر کالونی ءَ ادا کنگ بیت۔ 1 بجہ فاتحہ خوانی و لنگر ہم تقسیم کنگ بزاں کہ لنگر ہم بار کنگ بیت۔ تمام خیرخواہ و دوستاں رسم چیلم ءَ شریک بیگ ءِ اور فاتحہ خوانی ءَ حصہ زورگ ءِ اپیل کنگ بیت۔ اہلخانہ واجہ مبارک قاضی۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی ویڈیو، ما شمارا اے بابت ءَ سرپدی دات۔ امید کناں شمارا اے ویڈیو دوست بو۔ اگر دوست بو، یک لائکی کنگ ءَ بے حال مہ بیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، پرچا کہ ہمے وڑیں ویڈیو مئے چینل سرا مدام شمارا دست کپاں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیاں نوچ شما سرا ساحل و سچان باتاں۔ اللہ میاریں۔